کوڑ استاد۔ ہاں، تہاکوں پیوݨ ݙیندے، ساکوں تے پاݨی دا پی نہیں پیوݨ ݙیندا۔ انہیں کوں مٹیاں پیوݨ ݙیندے۔ گھر کون ہوندے؟ کون؟ تریمتیں کوں ایہ ٻیٹھا۔ چٹی ݙاڑھی ہے، مندے ٻیٹھا ݙیندے۔ کون؟ تسی چلاؤ چا، غیرت کرو۔ ایندا نانا ہے بے غیرت۔ ہاں، غیرت کرو، چلاؤ چا۔ ہاں استاد، کیوں تریمتیں پرائے بور؟ فائدہ کائنی، صحیح ڳالھ ہے۔ چلاون چا۔ ہاں۔ چلاؤ چا اپݨے بور۔ ضروری رنیں کوں لواوݨن، جا لا جھلݨن۔ اوئے، سائیں ٻیٹھا پو۔ ساݙے ہوندے نے، تہاݙی، تیݙی ماں کوں ݙیندا ہوسی مندے پئے۔ یار، ٻی ڳالھ ہے، ماں میݙی کوں ݙیندا ہو، بھاویں نہ ݙیندا ہوئے۔ تساں اپݨا بور آپ چلاؤ۔ ہاں استاد؟ صحیح ڳالھ ہے۔ آ یار، ایویں تریمتیں ونڄن کنہیں دے بور تے، کلیریں دے بور تے آون، کوئی کیویں بکواس مار چھوڑے، کوئی کیویں بکواس مار چھوڑے۔ اوئے، کلیری نہیں بکواس مرے، تیرا۔ اوہ کرائی رہ ڳیا۔ بد شناختہ کوئی کائنی، جیویں تیرا نانا بد شناختہ ہے۔ کیڑھا وت؟ پچھے نہ ونڄو۔ ݙتا۔ ݙتا۔ نہ ونڄو جو بد شناختہ، ہاں جی۔ ایہو۔ ہاں۔ سکا نانا ہے۔ ہاں، ساݙا ملیر ہے، ایندا سکا نانا ہے بھیݨ دا۔ اندر نہ ݙے وت کھاری ونڄ ماں کوں آکھسی۔ آکھے۔ سنیا او پتہ ہے۔ او پتہ ہے بلے۔ ہاں، او چنڳی طرح تے شناخت ہے، صحیح ہے۔ گنگن کھڑا ہے نا، ہٹھائیں ممتاز مت کیوں پچھے کھلی لانی۔ تریجھا، 3 مہینے تھئے بہانا ٹھپ کیتے ہوئے۔ ایویں ہتھ کرݨا، آکھیس۔ پورا آ ڳیا، پاسا مریندا پئے۔ کیوں؟ بھوڳ، بھوڳ۔ ہاں۔ میں گنگے کوں معافی ݙتی میں۔ چڑھ ڳئے نا؟ چڑھ ڳیا۔ ہاں، ہݨ پھر کیا ہے تہاکوں اڑی ہے تساں بور دی؟ حاجی کیوں نہیں چلاوݨ؟ میکوں ایندی سمجھ نہیں آئی۔ کیڑھے دی استاد جی؟ اوندی۔ او استاد، میں تہاکوں ہک شے ݙساں۔ جیڑھا او پاسے رقبہ ہے ہݨ، انہالے کوں ہر سال چلیندوں، انہالے دے انہالے ہک بور۔ اچھا۔ ہک یا او چلاوݨا ہا یا اے چلاوݨا۔ میں او انہالا جیڑھا اڳے رہندا ہامی، اوہو بور انہالا چلیندا ہامی، میں اے سال اوکوں چھوڑی ݙنا۔ میں کہ جیڑھا بھائیوال بھرا چلاوے، او چلدا کھڑے، اوکوں چلاؤ ونڄ، میں ہیندا کھاݙا ہی ٻدھویندا، ہیں کوں چالو ہی کریندا، میں ہیندا پاݨی ہاں، بل ہی پائے ہوندا۔ بل ہی بھرو ہے استاد جی۔ صحیح ڳالھ ہے۔ اے کوئی اڑنگی والی ڳالھ ہے تے میکوں ݙس۔ کنڈیاں جے لڳیاں کھڑیاں، میں کہ جیڑھا کنڈیاں دا ݙیوے بل، گھر دا ݙیوے تو کوئی چلاوݨ ݙیو نہ تو صاف ڳالھ ہے۔ صحیح ڳالھ ہے۔ کنڈی لاسٹ۔ صحیح بابا ڳالھ۔ نہ بل گھننا، کنڈیاں چلاوݨ نہ، سب رہ نوں وہیں کٹوا جو کنڈیاں۔ کنڈیاں لائے کون پئے چا؟ کنڈیاں لائے تے سارے لائے۔ جیڑھا وپار دا ہوسی، کنڈیاں کیوں نہ اچھا، کنڈیاں لے کولوں بل گھنو، ایں چا کرو۔ نہیں ݙیندے۔ ہاں۔ چاچا رشیدہ ربڑی ٹھیک ہے۔ اوندا بور ہے، توڑے سا کہیں ہوئی کنڈی لے ٻیٹھے۔ ٻے پر کتے کان چلا پکھا، میں خود سݨ سہی۔ اچھا، ٻے کتے لے ٻیٹھن۔ او پکھے، کولر پکھے چلائی پن۔ او ساکوں بل ݙیندن۔ ترے ترے چار چار پکھے، کہیں دے گھر کائنی، کہیں دے گھر ہے۔ 800 کو پکھے والے تے، 1600 کو۔ بابا، اساں کنڈیاں پٹ سٹو، اساں بور چلوں۔ ڳالھ سدھی ہے، کتاراں ویچ۔ بور نہ چلاؤ۔ ہاں۔ کنڈیاں میں نے گھنسا نے، وݙیاں کنے گھندا بل۔ ہاں، بل وپار دا حساب دا رکھسوں۔ فرج والے تے فرج والے کنے۔ جیڑھا پکھا چلائی پیا، اوندی پکھے کنے گھننے۔ تساں جو ڄایاں کڈھ اندو لیاقت دے گھروں ایویں ٻیٹھے پیسو۔ کون؟ ہاں۔ لیاقت دا فرج پیا چلدا۔ ہاں۔ ٹھیک ہے۔ جل۔ نہ، نہ، چلاویں پئے، او مسئلہ او نہیں، بل ݙیون، سارے ݙیون بل۔ سݨ سہی، مڑی او کنڈی نہیں لائی، او فرج چلائی نہیں۔ ٹھیک ہے، اے ٹائم ٹائم۔ کیوں بل فرج کیتی ٻیٹھے چلیندا کائنی پیا؟ کائنی چلیندا پیا۔ کیا او سوڑ نہیں رکھدے اوندے وچ؟ ٻی ڳالھ، او مڑی چلائی کائنی پیا، میں مڑی چلاندا نہیں۔ تساں فرج گھر لڳدے نہیں چلدی کیا؟ ہاں۔ چلدی ہے۔ یار، ٻی ڳالھ، کہیں کنے پچھ ادا۔ اوئے۔ تار کپ سٹی نے، اپݨے پسلا ݙتی نے۔ کیا کپ سٹی ہے؟ تار وائیں ݙیکھو کپی انہاں دی، او ویڑھی لاتی ہے، وائیں ݙیکھ چا اتھے کنڈی ڳئے۔ مڑی بجلی انہاں گھر ہے کن۔ حال یار چلائی کائنی پیا، اڳوں چلاوے، چلاوے، لیاقت آ کیا نہیں مارے نا۔ باقی برداشت کر ویسن، تساں جو جوان نہ کرے سن، جیڑھا رات کوں پکھے، پوہ مہینے میں آیا تہاݙے گھر چلدے پئے۔ ٻی ڳالھ سارے تے ہݨ پٹ رکھ، ہاں استاد۔ اے کاں چھوار کٹھے آ ہوندا۔ کیا ہے؟ میں نہیں من تار گھنساں، حال یار نہیں چلنا۔ چھوار ہوندا کٹھے آ، تراویں۔ چلے سی بل ݙیسی، ہاں استاد۔ صحیح ڳالھ ہے۔ نہ چلے سی، نہ چلے سی۔